دابا ستتقول نسيتي ستتقول كرزي وزير شاجي ولا ارضي وزير سري تاتش كريري فتح لجي دسوي تازي كير شروري ملقرو كان في الشهر صديق يا جامو يا تبارك وعلى ملكة من سلامات ورغوتي كلم الله أفكر إلى ما هي بولا فتح لجي ما هي بولا تاتش كريري دير جراند دي دامات ديول فمن السلور كيلو كلاري تورزي توبي وباسي تتشك بيحتي وباسي تشبك اي فتبه لقي باسا سفرزا ماشي تشكي ويالاكي برا اسمان تشاروكا ست فوت تين انش انسان راهو جي دا كلم الله سر تچ کرے اور سے کرے لا سپورا نہ کی سب تو کی کرے آرام آرام خیر دے بدر بدر پارٹی پر اچھی گی دا کے پی سیکرٹری سلطان سے بلار دے پتہ بلگی زبردست چانکیوں کو ناجواب تحقیب کے دے گی جنید ورغلے رے مائی بڑا سرے ٹچ کرے رے پتہ بلے گی جنید تاسی تختی نمبر دمور نیجا کن بالر دے جی تبہ یہ جی گھوڑی دا پل جیتا رستو راشی جی رستو راشا رستو راشا امیر سے تاغی سر سکے دلتا دس رکینا دس رکینا کنا رادا چھ دے دلتا کینی تم کینا صدق ورغلے رے جی پتہ بلے گی عدالت لاؤو چھے پوائنٹ چار سدے دے منہ رکھوں دو نرنی میچ مہمان خصوصی منتاز خان مائی بولا سر ٹچ کرے دے پتہ بلے گی پوائنٹ چار سدے سجد گل تاویس تڑلے دے تاویس کمال دے دو پوائنٹ ایکڑی اوپتہ بلگی چھے دے پوائنٹ کس سے کی گی اوزیر لاسا چولے دے زور برابر دے ملگرو اوزر اوزر پتہ بلگی پلکی لانی پیدر آجی امان وارو وارک کدم ناخلی لکدم آشوک پاپلی پلوان پتہ بلگی صدر نیازلی خان توپا پخ کری خید جی گوری صدیق دریم پوائنٹ لور گلے دے ٹچ کرے دے دا خطرناک پکڑی سرے ٹچ کرے لے پوائنٹ دا چاہ سدی پوائنٹ دا چاہ سدا خیام ست فٹ تین انچ انسان پتہ با لگی ٹچ کرے لے پوائنٹ پوائنٹ لے سوا بیدہ پارا لازلو پر کوئی خیام نگیری دوالا کراری دے ماشا دبل ٹو اس کے ٹیم راغلے یو جہان منہ نہ کودہ دیں ماشاءاللہ ماشوم ورغلے لے ماشوم ورغلے لے خورا سختے دلے گلے گلے دے زبردست پوائنٹیو کو جی جنید تورنے کریا چھولے لے قصاب لاسک چھولے لے پوائنٹ دا جنید سوافت
صديق تا وزير سره ټچ کړی دی زبردست کار دی د کی پی سی کټ سلطان صاحب توجه غواړم جی دا ګورې جی بالکل لکه د سید نور په پنجو زی چې واپس راځي او کنه عارف کریلی ورته لاسه ټولې پوینټ د عارف چې په پنجو زی نو په پنجو برالي سپرینګ دی جی بی پاون جاس ورغو جی بی پاون جاس مقام مقابله برابر ده اٹ اوټ شاجي ورته لاسه ټولې خو بی پاون جاس لا جواب تختی جی اما وړو هک ته موږ سره ور اما ټو پوینټ ته ټولې ته په باور اتلې چې دا پوینټ دی اما کی رول کرانا خبره ده ډاکټر وای سینئر جرنلسٹ شاید اقبال سی کوم یو جهان مننه کو جی پگرون ناس تماشا کی وی تعالی کان بن شاء الله پاکستان تا د پاکستان لیول لوب ترسی میرا کرانا خبره ده سچیت کی رول کوئی پخپل اللہ میں پروسا دا چه سب سم رازم ماشاءاللہ بیدارت کی دے انگریم سو بیان دو دس دس گیارہ دس جنید گیارہ گیارہ مقابلہ برابر صدیق چشتی کپانی خوڑی دی ملگرو زور دے پتی ماشاءاللہ پتہ بلگی زور دے پتی ملگرو کپانو خاری خوڑی دی دی مار موحای خوڑی دی دی عارف خان پا پنج ورزی صدر نیاز علی خان ورطوی کچونی وصل لوگ پاولا ورکوم گوی دی اسم غواری و پلس ام غواری اس پلس نکی گی سل روپای دی دی کیپی سیکرٹری سلطان سیف گراؤن کی گرزی سپانا زبردست مقابلہ دا بلو ریجن با مقابلہ پشاور ریجن یعنی 410 پشاور لکی مروت با مقابلہ 410 پوائنٹ دو سوا پوئے روپے جو فولا گیا دی جا فیر پارا ناسینو پلکوئی مل کرو خب پوائنٹ یوکو پلکوئی ناسینو دانے چینا 410 نائے ناسینو پلکوئی کل جسی کو کوئی کلی سرا ٹچ کرے دی دا د وینې جوش دی کبډمان ټول په نشه کې دي سجید ګل ماشاءالله وزیر ودرېدو وایي واله راواله خو نوم یې ماله پته به لګي ټچ یې هم د هغه سره کړی دی سجید ګل ماشاءالله په برشیر فخرې 410 دی لاسونه ولې پلکوئ جي ملګرو داسې لاسونه سوابیو دپاره هم پلکوئ بالکل په لاسونو بیا نه ګریزي وي ٹھیک ہے ٹھیک ہے چل چل ہٹ بدل کے اور تیرا چودہ پندرہ شاجی دی فرا سلیکٹ شاجی 14-15 ماشاءاللہ لو بخکر پخکر دا دوالو ٹیمونو دا پارا نا سنو پہ تو ہی خشتہ مقابلہ دا جی شاہ جی دی خورا شدک شاہ جی شاہ جی شاہ جی
سيكتري سوابي إجاز خان ويچ ديكي بلکل آغا دغنشتا لا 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 فتح بلگی زور برابر دے پوائنٹ سوا بھائی سکی چشت سولا چودا دا کلالیان شاگیر آرست شیجی سکی چشتی پوائنٹ کو دیا ہوئی چی دپاک اللہ دیر شکر گزاری دمازگر من ذکر اگروم کر آگلے دے جی دتک جفلا گینو نیازلی خان بسل لوپ ورکی صدر نیازلی خان زیرا تاریک عمر زیرا ہو عمر تپخیر علی ہوئی یو جہان بنا نکود دی دشما بناس پتا ہے پتا ہون سا ٹورنمنٹ دک بڑھائے جوڑ دے او زیر لا سا چولے دے او زیر مو جی جا ہو ماشاءاللہ پیتر آئی خیام کاری داسی چھے خیام گیرول لگا گران خبر دادا شما بناس پتای دا کوکنوائل زور دے صدیب پاگے کی کپار پر جی شما بناس پتی چی سوکا میں سیمالے پاگے کی بساکت کی گوڑ پر شما بناس پتی خالیس کوکنوائل او گڑیے دی سجید گل چی دیور ہی شرنالو پسرا جی در شان تسیر دور تسلو رکو اعلان بھی جی بلکل نک کے لئے پہ کر آجی جی پتہ بلے جی راش سجی سجی میرا شہ نام واخلا دبو پر شیر بچے لے جی بلکل اوریجن لوگ پہ کا جازم پہ جوڑ دے جی جیریت کپ نئے والا دے پوائنٹ دا سوا بھائی صدیب چشتی ہوئی چھے مخامخی کا مخامخ پا مقابلہ کو انگی لو بخکر پخکر روانا دا عزیر بیوت رہی دا ہو عزیر لاسا چولے دے صدیب تا فخری تا عزیر خان علی خان ورطلا سنو پلا کول عرف پپن جوزی جی پاسکاری چلے ترکیے دیکھتاو کی دشمی پر اسپتائے والا دیش کا دودھو دے دی سکور پر برابر ہوئی کریم اللہ دی راشی چاچی داب جفا لگولا دسلو رکوئے نام دے نقب والی گا جفا چا چامو لگولا زفخر دوزے خان علی خان تا ویمچ سبالا بیش اللہ دا پیشاور ریجن لوگو ہی دا پیشاور لکان دوی فکی زمد دوزوال لکان دوی تاسو با سبالا بلا دی تسیر راس چولے دے صدیق دا مہمان خصوصی ممتاز خان یو جہان مننہ کیو جی پتہ بلگی
ماشاءاللہ صدیق چشتی شما پر اسپتے کی دے جی بالکل کبان خوری تشید پارا ہو رہا لے رہے پتہ بڑھے گی دیر کا چار صدیق صدیق چشتی راشید ہو شاید اقبال دسیتا ورطا دا نخفی زو سور کوئران رسول پتہ صدیق چشتی رفا لوگو پر اپنے ناس کور سمرہ دیکھتے شام پائیس پائیس دوائیو کی بلو دا پارا ناسونا پر پائیس سمر دستا مقابلہ دا جی اپاد لگنا سازا خکاری خدے دے خیر کی پتہ بلگی پتہ گیر شریدہ دانیال دپارا سرو کوئران دے یوسف خان دے سیدہ جی نف دیران دے نف دانیال دا جفچ چولا گولا گا دیرا شک پر نام دے واقع چوبیس بائیس جفی چاچی دا جفالا گولا دینا مکیا گا دیرا شی جی دینا مکی چا چام جفالا گولی واقع دانیال تو یوسف خان دا سیتا نقد ضرور کوئی نہ قادی اعظم پہ جوڑ دے گی خیام بدل تراشق پر نام دیواری خیام نقد ضرور کوئی نام جی نقد ماشاءاللہ جی اوفو کا درین چا انسان دے جی ماشیو اور خلے دے گستی اور گوزیا پسیر اور دروتا چورے پسیر دا سیدے سکس پن لکا مولے امات اور خلے دے ترکے پا جابی تا گورا ترکے پا پچکو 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 لگی کساب اور دروتا چورے یہ شیل اور شیل دے پائنٹ دا چار صدی صدیق چشتی شما بنا فتح کی جی کپان کھوڑے دی صفا کو کنوائل زور دے ماشاءاللہ فتح بنے گی صدیق اینان دے بسیر تک سپین لکہ دا مولای سرلوک اینان دا یوسف دا سیر بسیر خان دا پارا ناسور رفا کوئی جی دا نوران امین دا سیر دا مرتزر مکوئی لان بزر امین پاکینا سوال جوار کم ناسور رفا کوئی بسیر دا پارا نا جواب کوئی بلوتا دی خواہ چکو کنی کیا تصویر دا کی تم دا کی امرمان نیست دا अरे तो उसने नहीं होता दोबारा क्या बंद करना है यमन के पॉइंट न पाते हो दो खबरें कौन जता सुतुलता नंदर से कि दापुन गुरुजी मैं बोला ना सचुले गेट लो पर आगा अदालत ना रही हो मैं समरों के जी دٹولو توجہ غالم نم میں خبر دا یا ہم تیر موڈا ہوئی یا چود رہوئی پاغبان اعتماد کے ہوئی سچت گل دشتہ پاراور گلے رے خلق خاموش سے جڑی خدے دے خیر کی دروجیہ زانو بلکل روجہ پہ ماتا پچی ستائیس عرف پنج پسر ورزی گورو جی واپس راضی ہوں کنا ماشاءاللہ زبردست لوگ کہی جی پین کا عرف انتیس پچیس صدیق چشتی
د دې پینل مخکان ساتي ملګرو سبالا د بنو با مقابله چار صدق یعنی پشاور ریجن بنو ریجن با مقابله پشاور ریجن چار صدق او پشاور پوائنٹ صدق چشتی چپی سرت کی خیام ٹیم آؤٹ دیو آغشت جی ٹیم آؤٹ 30 سیکنڈ ہے یو منٹ یو منٹ خیام واپس راشی کمان پیر چی والا نیچی آخت گوری سبال پدی گرون بانی زبردست مقابلہ بنو ریجن با مقابلہ پشاور ریجن چار سدا اور پشاور کمبائن میرے بانیو کی گرون تب یوم نراز ہے سجد بللہ سچولہ دے ملکرو تا پینلو خیالو ساتھی سبال ابو بیاپو دیگرون بائی زبردست مقابلے ویدی گرون تیو قسم مرازی